ئاشۇنىڭ ھەممىنى يېزىپ، ئېلىش-بېرىشلىرىدىن تارتىپ، مۇشۇنداق ھالەتتە ھەتتا نەچچە كۈن ئالدىدا سۆزلىگەن گېپىگە خۇددى كۆڭلى تۇيغاندەك تەكرار-تەكرار ئاڭلاپ باقتۇق. ئاشۇنىڭ يەنە دىنىغا بولغان ساداقىتى ئاغزىدىن تۆكۈلۈپ تۇرىدىكەن بۇنىڭكى. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ، شۇ ئىمانىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قوبۇل قىلسۇن. ئامىن. شۇڭا بىز بۇ قېرىندىشىمىزنىڭ بىر قىلغان شاھادىتىمىز، ئىنشائاللا، بۇ ئىمان بىلەن، ھەقىقىي ئۆزىنىڭكى دىنغا بولغان، مىللەتكە بولغان ساداقىتى بىلەن ھاياتىنى ئاخىرلاشتۇردى دەپ بىز گۇۋاھلىق ئېيتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەكرار شاھادىتىنى قوبۇل قىلسۇن. ئامىن. ئاللا ئۆتكەن يىل يازغان بىر شېئىرلىرىمى بەرگەن، ئاشۇ ئاللانى كويلاپ تۇرۇپ، مېنىڭ مىڭ جېنىم بولسا سېنىڭ ھەققىڭدە مەن ساڭا بېرىشكە رازى دېگەن توغرۇلۇق، ئاشۇنى ئوقۇپ، مۇشۇ ۋاپاتىنى ئاڭلىغاندىن كېيىن تەكرار-تەكرار ئوقۇدۇق. دېمەك، ئاشۇ يازمىلىرىنىڭ ھەممىسى بۇنىڭ قانداق ئادەم ئىكەنلىكىنىڭ ئۆزىگە. بۇندىن كېيىنمۇ يەنە داۋاملىق ئاشۇ يازمىلىرى كېيىن بەيكەن. ئاخىرقى كەتكەن ھاياتىغا بىز شاھىت بولدۇق. ئىنشائاللا، بۇنىڭكى ھاياتى، ماماتى بىز ئۈچۈن ئىبرەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىمانىنى قوبۇل قىلسۇن، ئىنشائاللا. ئامىن. ئامىن. سىزدىن ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىلەر. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، جامائەتلەر. بىر دۇئا قىلىمىز. دۇئا قىلىشتىن بۇرۇن، بىر تۆت-بەش كۈن بۇرۇن چىققان بىزنىڭ سېلىم پاشا. بىر ئەھۋاللىشىپ ئولتۇردۇق. بۇ قېرىندىشىمىز، ئۆزۈڭلار بىلىسىلەر، بىر پاسپورت ئىقامەت كەتمەي مۇشۇ يەردە. بىر گەپ قىلىپ، شۇ ئەنقەرەگە مانا شۇ بىر ئىقامەت پاسپورت شۇ دەپتە بېرىپتىكەن. شۇ يەردە يەنە ئىش تۈگەپ كېتىپ قالدى. مەن نۇرغۇن ياخشى ئادەملەرنى بىلىمەن. ئاشۇ ئىقامەت پاسپورت ئۈچۈن توغرا گەپ قىلمىغان ئىنسانلارنى بىلىمەن. ئىقامەت پاسپورتنى دەپ، شۇ ئىنسانلار گېپىمنى ئاڭلىغان بولسا ئىبرەت ئالسۇن. ھازىر پاسپورت ئىقامەت لازىممۇ، يا ھەقنى دېيىش لازىممۇ؟ سېلىم پاشاغا چىقىپ شۇنداق دېدى. بۇ نۇرغۇن گەپلەر بولدى. مەن سىلىدىن بولغان ئەمەلىي ئەھۋالنى ئۇقۇپ بىر نەرسە يازاي دەپ چىقتىم. ما ئىشنى خەل-خەل نوچىلار، خەل-خەل ئادەملەر مەندىن دېمىدى. ئاي، ئۇقماي ھەر گەپنى دەۋەردى. ئۇقماي يېزىلىۋەردى. ئەمما مۇشۇ قېرىندىشىم، ئاللا رازى بولسۇن. مەن بۇ گەپلەرنى سىلىنىڭ ئاغزىلىرىدىن، مۇشۇ يەردىكى ئاتا-ئانىلارنىڭ ئاغزىدىن بىر ئاڭلاپ، ئانىڭدىن كېيىن قىلاي دېدىم دەپ چىقتى. قېرىنداشلار، ھايات ئۈچ. بۇ قېرىندىشىمىز، مەسىلەن، 60 يا باردى بارمىدى؟ 50. 50. 50. قېرىنداشلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكىلى نەچچە يىل بولدى؟ 1400 يىل بولدى. 1400 يىل بولدى. مۇشۇ ما قېرىندىشىمىز ياشاۋاتقان ھاياتنى ياشاپ، بەرزەخ ھاياتىدا ياشاۋاتىدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئۆلۈپ كەتكىلى نەچچە يىل بولدى؟ 1400 يىل بولدى، ما بەرزەخ ھاياتىدا ياشاۋاتىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ ئەقىللىق مۇئمىن كىم ئۇ دەپ سورالدى. ئەقىللىق مۇئمىن ئەمەس. يا رەسۇلاللا، ئەڭ ئەقىللىق مۇئمىن كىم ئۇ دېسە، ما قەبرىگە تەييارلىق قىلغان، ئۆلۈمگە تەييارلىق قىلغان. قېرىنداشلار، ما ياشايدىكەنمىز، ما ھەقنى دەپ ياشايلى. ئىقامەت بەرمىسە مەيلى، شۇ بەرمەيدۇ ئىقامەت ھەقنى دېگەن ئادەمگە. پاسپورت ئالالمىسا مەيلى، چۈنكى ئەسقاتمايدىكەن مانا. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ قېرىندىشىمىزنىڭكى، ئۆزۈڭلار بىلىسىلەر، بۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاما دەپ قويمايلى، بۇنىڭدىن كېيىن ئىبرەت ئالايلى. ۋاي ياخشىتى، ئوبدانتى دەپ. ئەي، ماش بىچارە يالغۇز قالدىغۇ ماش جەمئىيەتتە. ھەممىڭلار بىلىسىلەر. بىزمۇ كېلىمىز مىشەگە. بىر ھەپتە بولغان ئىقامىتىنى ئالغان. شۇنىڭغا بۇ قېرىندىشىمىز شۇ ھەق توغرا گەپ قىلدىم دەپ ئولتۇرۇپ، بىز ئالدۇق ئاينا، ئۆمىلەپ يۈرۈپ، يو، تېگرەپ يۈرۈپ، ۋاي دەپ يۈرۈپ ئالدۇق. لېكىن بۇ يەردە ئەسقاتمايدۇ ماۋۇ. مۇشۇ قېرىندىشىمىز نېمە، مۇشۇ نېمە ئىبرەت بولسۇن دېسەم، توغرىنى، پاسپورت ئالالمىسام مەيلى، ئىقامەت ئالالمىسام مەيلى، ئاچ قالسام مەيلى، توغرا نېمىدۇ دەيدىغان بىزدە بىر ۋىجدان، بىر ئەقىل بولسۇن، قېرىنداشلار. مېنىڭ قاينايدىغىنىم شۇ. بۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە نېمە دەپ توغرا گەپ قىلغان ئادەم داۋاملىق يېتىم قالدۇرىدۇ مىللەت تەرىپىدىن. بۇ نېمە دەپ جامباقتا ئادەملەر داۋاملىق بۇ ھەممە نەرسىگە ئېرىشىپ ياشايدۇ. بۇ مىللەتنىڭ بۇ بىر توغرا گەپ قىلىدىغان ئادەملەر مۇشۇنداق سەرسان، بىچارە، ئىگىسى يوق. كەتسە بىز مىللەت قاچان قانداق نىجات تاپىمىز، قېرىنداشلىرىمىز؟ شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ئالىدىغان ئىبرەتلىرىمىز، بۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتسەڭلارمۇ، مانا جان چىكەتسىمۇ، مانا توغرىنى دەيلى، قېرىنداشلىرىمىز. توغرىنى بىلىپ تۇرۇپ، ئەمما بۇنى دېگەن بىلەن ئەمدى بۇ بولمايدۇ، قېرىنداشلىرىمىز، بۇ. جان چىكەتسىمۇ، دىن دېگەن توغرا، قېرىنداشلار. دىن دېگەن ئادالەت. دىن دېگەن شۇ توغرىنى گەپ قىلىش. جېنىڭ چىكەتسىمۇ توغرىنى دېيىش. بۇنى بۇ قېرىندىشىمىز، ھازىر ھەممىمىز ئىچىمىز ئاغرىدى، ھەممىمىز نېمە. لېكىن بۇ قېرىندىشىمىزنىڭ ھەممىمىز ھازىر ئالاھىدىلىكى نېمىتى؟ توغرا دەيمەن، يالغۇز قالساممۇ توغرىنى دەيمەن. دەپ مېنىڭ ئاخىرسى تەسىرلەنگەن، مانا سېلىم پاشاغا مۇشۇ ئادەم چىقىپ، مەن سېنىڭدىن بىر گەپ ئاڭلاپ باقاي، بۇ يەردە نېمە بولدى دەپ، چارشەنبە كۈنى چىقىپتىكەن. ئاللا رازى بولسۇن، ھازىر مەن ئۇزىتىپ قويۇۋاتىمىز. ئەتە مەن بولۇشۇم مۇمكىن مۇشۇنىڭ ئورنىدا. ھەممىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، مېشەرگە ئەڭ ئەقىللىق ئادەم مېشەرگە تەييارلىق قىلىدۇ. ئەڭ ئەقىللىق ئادەم مېشەرگە تەييارلىق قىلىدۇ. إلهي آمين. الحمد لله رب العالمين. آمين. ولا عدوان إلا على الظالمين. آمين. والصلاة والسلام على نبينا محمد. آمين. وعلى آله وصحبه أجمعين. آمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ئامىن. ئى ئاللا، گۇناھلىرىمىزنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. ئامىن. ئاتا-ئانىلىرىمىزنىڭ گۇناھىنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. ئامىن. ئۆلۈپ كەتكەن ئاتا-ئانىلىرىمىزنىڭ قەبرىسىنى جەننەت باغچىلىرىدىن بىر باغچە قىلىپ بەرگىن، يا ئاللا. ئامىن. مۇشۇ ئالدىمىزدا ئۇخلاپ تاپقان ئابدۇلھەمىد قېرىندىشىمىزنىڭ قەبرىسىنى جەننەت باغچىلىرىدىن بىر باغچە قىلىپ بەرگىن. ئامىن. يا ئاللا، قەبرىسىنى مەشرىق بىلەن مەغرىبتىن كەڭرى قىلىپ بەرگىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، ماش قېرىندىشىمىز ھازىر سورىلىۋاتىدۇ، سوئالنى ئاسان قىلغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، ماش قېرىندىشىمىزنىڭ سوئالىنى ئاسان قىلغىن، يا ئاللا. ئامىن. ئى ئاللا، بىز مۇشۇ كەلگەن ۋاقتىدا بىزنىڭ ئىشلىرىمىزنى ئاسان قىلغىن. ئامىن. ئى ئاللا، بىزنىڭ مۇشۇ قېرىندىشىمىز كەلگەن يەرگە كەلگەن ئىشلىرىمىزنى ئاسان قىلغىن، يا ئاللا. ئامىن. تەقسىراتلىرىمىزنى بىر كەچۈرۈۋەتكىن. ئامىن. ئى ئاللا، تەقسىراتلىرىمىزنى كەچۈرۈۋەتكىن، يا ئاللا. ئامىن. ئى ئاللا، ئاجىزكەنمىز، گۇناھ قىلىپ سالدۇق، كەچۈرۈۋەتكىن، يا ئاللا. ئامىن. ئى ئاللا، مۇشۇ قېرىندىشىمىزغا بىزگە ئەل غەفۇر سۈپىتىڭ بىلەن مۇئامىلە قىلغىن، يا ئاللا. ئامىن. ئەر راھمان، ئەر راھىم سۈپىتىڭ بىلەن مۇئامىلە قىلغىن، يا ئاللا. ئامىن. ئى ئاللا، بىز پۈتۈن مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن گۇناھىمىزغا تەۋبە قىلىمىز. ئامىن. بىزنى بۇ سەرسانلىق، بىچارىلىق ھاياتتىن قۇتقازغىن. ئامىن. يا ئاللا، بىر-بىرىمىزگە مېھرىبان، دۈشمەنگە ئەڭ ئەشەددىي كىشىلەردىن قىلغىن، يا ئاللا. ئامىن. بىر-بىرىمىزنى تالايدىغان دۈشمەننىڭ ئالدىدا باش ئېگىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا قىلغىن. ئامىن. بىزگە ئەقىل، ئىنساپ، تەۋپىق ئاتا قىلغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، بىر-بىرىمىزگە ئورا كولايدىغان، بىر-بىرىمىزنى چاقىدىغان، بىر-بىرىمىزنىڭ ھالاكىتى ئۈچۈن يول ماڭىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا قىلغىن. ئامىن. مۇشۇ قەبرىدىن ئىبرەت ئالىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا. ئامىن. ئەي ئاللا، بىزگە جەننەت بەرگىن، بۇ دۇنيادا نېمە بولسا بىز رازى، يا ئاللا. ئامىن. بىزنى قەبرە ئازابى، دوزاخ ئازابىدىن ساقلىغىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، كۆڭلىمىزگە ئىنساپ، تەۋپىق ئاتا قىلغىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، بۇندىن كېيىنكى ھاياتىمىز ئىسلام ۋە مۇسۇلمانلار ئۈچۈن پايدىلىق بولسا، بىزگە ھاياتلىق ئاتا قىلغىن، يا ئاللا. ئامىن. ئەگەر ئىسلام، مۇسۇلمانلار ئۈچۈن، ئۆزىمىز ئۈچۈن زىيانلىق بولسا، بىزنى ئەڭ تېز پۇرسەتتە ئېلىپ كەتكىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، ۋەتەندە ئېزىلىۋاتقان ئاشۇ بىچارە قېرىنداشلىرىمىزنىڭ خىزمىتىنى قوبۇل قىلغىن، يا ئاللا. ئامىن. ئۇلارنىڭ قانىنى، شان-شەرىپىنى ساتقانلاردىن قىلمىغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، ئۇلارنى ئۇنتۇپ كېتىدىغان، ئۇلارنىڭ ئازابىغا پەرۋا قىلمايدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلمىغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، ھەق تۇتتۇرىدىغان، ئادالەت تۇتتۇرىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلغىن، يا ئاللا. ئامىن. كىچىككىنە دۇنيا مەنپەئەتى ئۈچۈن ھەقنى سۆزلىمەيدىغان، ھەقنى يوشۇرىدىغان، ئادالەت تۇرالمايدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلمىغىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، مۇشۇ قېرىندىشىمىزنىڭ مۇشۇ ھالەتتە ئىمانىدا چىڭ مۇستەھكەم تۇرۇشىغا نېسىپ قىلغىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، بۇ قېرىندىشىمىز سېنى رەب دەپ ئىمان ئېيتاتتى، يا ئاللا. ئامىن. پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر دەپ تونۇتتى، يا ئاللا. ئامىن. يا ئاللا، دىنىم ئىسلام دەيتتى، يا ئاللا. ئامىن. بىز بۇنىڭ گۇۋاھلىق بېرىمىز، يا ئاللا. ئامىن. تەقسىراتلىرى بولسا كەچۈرۈۋەتكىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، گۇناھى بولسا ئەپۇ قىلىۋەتكىن، يا ئاللا. ئامىن. سەن گۇناھلارنى ئەپۇ قىلغۇچى زاتتۇرسەن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، ئۇنىڭ ساڭا بولغان لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن مۇشۇ ئىمانى بىلەن مۇشۇنى قېرىندىشىمىزنى قۇتقۇزۇپ قالغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، بۇ قېرىندىشىمىز مۇھاجىرەتتە مۇساپىر، بىچارىچىلىقتا ئۆتكەن قېرىندىشىمىز، يا ئاللا. ئامىن. ئاخىرەتتە بىچارە قىلمىغىن، يا ئاللا. ئامىن. ئەي ئاللا، بۇ قېرىندىشىمىز دۇنيادا دۆلەتسىز، ھېچكىمسىز، سەرسان، يالغۇز ياشاپ ئۆتتى، يا ئاللا. ئامىن. ئاخىرەتتە سەن يالغۇز قويمىغىن، يا ئاللا. ئامىن. سەن ئاجىزلارنىڭ ئىگىسىسەن، يا ئاللا. ئامىن. ھېچ قېرىندىشىمىزنى بىر يالغۇز، ئاجىز، بىچارىلار قىلىپ قويمىغىن، يا ئاللا. ئامىن. ئەپۇ، گۇناھلىرىنى ئەپۇ قىلغىن، تەقسىراتلىرىنى كەچۈرۈۋەتكىن، يا ئاللا. ئامىن. پۈتۈن دۇنيادىكى مۇشۇ سورۇندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئۆلۈپ كەتكەن ئاتا-ئانىلىرىنىڭ گۇناھىنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. ئامىن. ۋەتەندە خىتاي زۇلۇمىدا ئۆلۈپ كەتكەن قېرىنداشلىرىمىزنىڭ گۇناھىنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، زالىملارنىڭ ئەدىپىنى بەرگىن، يا ئاللا. ئامىن. ئىچىمىزدىن چىققان خائىن مۇناپىقلارنى رەسۋا قىلغىن، يا ئاللا. ئامىن. مۇشۇ كۈنلەردىن خىتايدا ئىشلەۋاتقان مۇناپىقلارنىڭ ئەدىپىنى بەرگىن، يا ئاللا. ئامىن. يەر بىلەن يەكسان قىلغىن، يا ئاللا. ئامىن. ئۇلارغا ئازابىڭنى بۇ دۇنيادا تېتىتقىن، يا ئاللا. ئامىن. ئاخىرەتتە دوزاخنىڭ ئەڭ چوڭقۇر يەرگە سالغىن. ئامىن. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برحمتك يا أرحم الراحمين. الله أكبر. ئاللا رازى بولسۇن. ھەر بىرىمىز ئۆلۈپ كەتسەكمۇ، مۇشۇ سەمىمىي دۇئالاردا ئۆلۈپ كەتسەك، نەقەدەر شەرەپلىك، ھە؟ رەھمەت، ئۇستاز. يەنە بىر گەپ، قېرىنداشلار، مۇشۇ ئۆزىمىزنىڭ جىنازىلىرىنى مۇشۇ ئۇيغۇر ئۆزىمىزنىڭ ماللىلىرى بولغاندىكىن بىز قويۇشنى ئۆگىنەيلى. بۈگۈن مانا قېرىندىشىمىزدىن، ئىمامدىن رۇخسەت ئالدۇق. بىز ئۆزىمىزنىڭ جىنازىسىنى ئۆزىمىز بىر نېمە قىلايلى دېسەك، ئۆزىمۇ خوش بولۇپ كەتتى. ھەتتا نامىزىڭلارنىمۇ ئۆزۈڭلار چۈشۈرۈڭلار دېدى. ئەمدى ماۋۇ جىنازىنىڭ ئىماملىرىنى ھەممىمىز بىلىمىز، قېرىنداشلار. بۇلار تېگىدىن ئوقۇپ ئىمام بولغانلار ئەمەس. قولىدىن تاماكا چۈشمەيدىغان، ئاشۇنداق ئاخشاملار ئاپىرىپ باشقا يەردە ئوينايدىغان، ئاشۇنداقلار مۇشۇ جىنازىنىڭ ئىماملىرى. ئەمدى بىز مانا تۈركىيەدە 80-يىلدىن بېرى ياشاۋاتقاندىكىن بىلىمىز. بىز ئۆزىمىزنىڭ ماللىلىرىغا ھۆرمەت قىلىپ، ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىغا ھۆرمەت قىلىپ، بىز مانا نامىزىمىزنى ئۆزىمىز چۈشۈرىمىز دېسەك، ھەر قانداق ئىمام رۇخسەت بېرىدۇ. مۇشۇنى بىر يولغا چۈشۈرەيلى، ئىنشائاللا. ئاللا نەسىپ قىلسۇن. مانا مەن بۈگۈن ماندا ئىمام كەلگەن بولسا، ماندا دا تەكبىر بولمايدۇ مەيەردە. مانداق سۆزلەر بولمايدۇ. مانا ئۆزىمىزنىڭ ھازىر ھەممىمىز ئۆزىمىزنىڭ دەردىنى ئۆزىمىز بىلمىگەنلىكى ئۈچۈن، مانا قاراجىملار، ماۋۇ ئالىملىرىمىز مەيەردە ماۋۇ نۇرغۇن مەيەردە ئىبرەتلىك گەپلەرنى قىلىپ بەردى. مۇشۇمۇ بىر باشلانغۇچ بولىدۇ، ئىنشائاللا. ئامىن. رەھمەت. گۈل چەمبىرەكنى ئاغاچ كەلمەپتىمىز، ھە؟ بولدى. بايراق. گۈل تىكەمىز، ئېچىلغان گۈل. قەبرىسىنى نېمىدىن، مارماردىن قىلىپ قىلساق بولدى. سۆزۈم كېسىلىپ قالدى. مەشھۇر زىيالىيلىرىمىزدىن ئابدۇسالام مۇھەممەدنىڭ، مۇھەممەد ئىمىننىڭ بىر سۆزى بار ئىكەن. ئۇيغۇر مىللىتىگە، ئۇيغۇر خەلقىگە ئېتىراپ قىلىنىش ئۈچۈن، ياراش ئۈچۈن ئۆلۈش كېرەك.